فراي أفرت برع خاطر تهدين كم قوي خاخي ساعات يابك مع تولي خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوبة لحم تقو تخالينكم قويكم كيدو كندنا يجي عد ما يهاوكم طاليان توليد السمانية ديلا قلوتكم ساقتكم يقني ماني ناجو قلوتنا قلوتكم منايبوه قلوتكم منايبوه شالوم أبرح قلنا كروانكم مدبات أنا وقداي تكاتر لهم زخبركم زي خبركن كمي تحضروا درو سوني بتحنا لنا بروح معلتي أكبر ناولكو استفرالي وأنا وي تحسوا كاب مالك سابلومي أزارب زلح يزلكم متشلوه خم تلمود لايك جيركم مدب جمرو سبسكرايب كيجوركم تريخا سبسكرايب جورو صفوفن وأنا ون حابريتا كم زلوا نباهم نبلو علنا مالتيو بقدمت مالي استزرقحت زينا مزنا إثيوبيا متعصب أتحيسكا مالتيو مس إيرترا زلنا قداي بيشمقلنا إنا كنفتحو اندلي بمبال أمباسادر دينا مفتي تزاريبو نيرو مالتيو حجينا إثيوبيا تي قلت زربا بزح جزء ما يتم سمعوا هنا إذا أمباسادر نبعلو أبزح حلف قدمي أفتكي إذا أبايز مرة قل زنا برق قدم ورحي قال بقى حجي أباي خزنا يقالنا أباي ودينا لنا دي حري أباي دما قعزنا ناب إيرترا بمبال تزاريبو نيرو ملت عملت 3 عامات خونو اي ثينك 4 عامات قالون بزعبا إيرترا عصب مستزاربه ماما دهفاتين قادم صاويت كمان مليسات نيرا افتشع غزي ازارب نيرو بحفشا بزح غزي بزعبا عصب كاب زارب امباسادر يو دينا مفتس دارغا ديفولت يلن كوين نعي يسمعني بقت مالي افس زرق حزينا ግን ምስ ኤርትራ ዘለና ጉዳይ ቢሽምግልና ኢና ክፈትሖ እንደልኒ ቢሽምግልና ድማ ክፍታሕ ኣለዎ ብምባልዩ ተዛሪቡ ነይሩ زينا حد كافتم اب ኢትዮጵያ ዘሎ ዝለዓሉ ሓለፍቲ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኮይኑ እዝኻ እንታይ እዩ ዘሎ እቲ ኮይኑ ኢትዮጵያ ናይ ቀይሕ ባሕሪ ዋና ክትከውን ያ ክብል እንከሎ ኣፍቲ ዝርዝር ምስ ንመጽ ድማ እንታይ እዩ ዝብል ኢትዮጵያ ሕጂ ብህዝቢ ኢትዮጵያ 130 ሚልዮን እዩ ዘሎ ድሕሪ 10 ዓመት ህዝቢ ኢትዮጵያ 200 ሚልዮን ክኸውን እዩ እዚ 200 ሚልዮን ዝኸውን ህዝቢ ብ2 ሚልዮን ህዝቢ ኣይዕፈኒ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ بحصر زبلسي حزب إثيوبيا بزحنا حزب إثيوبيا في 10 عامات 200 مليون زبصح كخوني سلازي 200 مليون زلوها حزب إرتراي بزوم 200 مليون سي عين عفني نادي الزارب زلو ناتو قدايون الزارب نيرو نفس زرزر كنكيدنا كبرات عزبتي زي نايت مالو خوينو لو منغو كاب استزرق حزينا نايت إثيوبيا خفتن عابيا مع كنا زينا بزعبا عسبن بزعبا إثيوبيا زبلو زلو دما كم زلو بمحرنيا بتغرنيا ترغون غيرون كوربلكمي كدمو جن اسكزي أتمال مش تزرق حتى فيديو ده حدا على فيسبوك زرقم قا نرأينا تجراوي أي بحري نعرف نفتو نسلا أي بحري إرتران صحتنا ما نم كالي ودعني أبيس لسبكركا كالي إشواء لسبكركم رومس لسبكركم زعز لسبكركم أبي نوع على زيد حني كيف بحري بحيلهم سكن إثيوبيا كندي بحر كورينا بأبي أحمد واحد تحيز لنا زلوا سبعيزي كندي بحر بيوم سئلنا بسومالهم سئلنا يرو بحري شدي شورح فكيرو أبقي عن حزون كأبقى بحري إرترا يفكر له بأوني حالش دي شورح فكريو تامر جامس حلبت سأبكي وزي فلتيو نمرجع نمد نقافن مرجع سلام خيدن دقابل خوي ركب لزوم صو شير حنبت إرترا بحري منم يكون صباح هون تحت صباح نبي إثيوبيا وسم بحر 5 يترقص أبي يفلت بعل أبي يفلت حزب إثيوبيا يفلت حزب تجراي يفلت حزب تجراي ما أبصروني زين هذا مهانو ثلاث فلت أي درادر مالت زخدان زياس عينات كان هذا النخل نيتغل شغات راح زوان كغير مو هذا الني كثر نيتغل أنا ما يقدر متراح زوان يوتي وكا سلازي إزبير ترى كأي بحري وانوي زي درادر وانو لون يكون صباح سيد كادورون الهني شاينا عبدوكو زي عبدوكو سلازول كا دورون سبير اليوم تقواسير اليوم نحن تجارو إندياو عزي حاجة تجزء
تنسخاز جزا خيين هنا برحنا ما يبلانكو جينك تزجز أخيو ኢትዮጵያ ከቀይ ባህር ወደቦች ጋር የሚያገናኝ የባቡር መስመር እቅድ ይፋ መደረጉ ተሰማም ኦኬ خبرات تعذبتي ناب ناي لوم زينا نغو نخيد مالتي ابيل برهان زبال تفطو تكون زعبي channel نا ኢትዮጵያ ካብ ዘሎ 1 ሚሊዮን ፎሎወርስ እሱ ሎም ንጎ ኣብ ዘርጉ ድማ ጉዕዞና በዓሰብ ተጀሚሩ በመባል አርእስቲ ሂቡ ኢትዮጵያ ናብ ዓሰብ ዝወስድ መገዲ ጽርግያታት ተሰርሕ ከም ዘላ ይሓቢር ዘሎ የኢትዮጵያ የምድር ባቡር ኮርፖሬሽን ባቡር መገድ ባቡር ሰሜን ኢትዮጵያን ከቀይ ባህር ወደቦች ማለትም ከታጁራ አሰብና ምጽዋ ወደቦች ጋር ለማገናኘት የሚያስችል 1.58 ቢሊዮን የአሜሪካን ዶላር የሚያወጣ መደበኛ የባቡር መስመር እቅድ ይፋ ማድረጉ የተሰማ ሲሆን ተቋሙ እቅዱን ይፋ ያደረገው ከ4 ቀናት በፊት በተካሄደው ብሔራዊ የባቡር ንግድና ኢንቨስትመንት ጉባኤ ላይ በቀረበ ባለ 21 ገጽ ሪፖርት ላይ መሆኑን ያነሱት ዘገባዎቹ ሰነዱ 216 ኪሎ ሜትር እርዝመት ያለው ባለ አንድ መስመር የወልዲያ ሐራ ገበያ መቀሌ የባቡር ፕሮጀክት ቀጣይነት ያለው መሆኑን የሚገልጽ መሆኑንና አጠቃላይ ወጪውንም ከ1.6 ቢሊዮን የአሜሪካን ዶላር በላይ የሚጠጋ መሆኑን በማንሳት የባቡር ሐዲዱ ለኢትዮጵያ ከታጁራ ወደብ ከአጸብና ምጽዋ ወደቦች ጋር እንደሚገናኝ ማስታወቋል እዚ مسعሰብ ምጽዋዕን ምስባጽዕን ከራኽብ ተባሂሉ ዝስራሕ ዘሎ ሓበሬታ በሓፍሻ ከፍቲ ምድሪ ናይ ባቡር ይረኺቦ ስለዚቶም ናይ ባቡር መገዲ ንኤርትራ ዝኸውን መገዲ ናይ ባቡር ባጀት ከም ዝሰልዑ ክንደይ ዝኣክል ሚሊዮን ተቂሶሎ በመሓረኛ ማለት እዩ ስለዚ እስቂሉ ቤላቤሎ ዘይኮነስ ካብቲ መገዲ ባቡር ዝስምዖ ሓቀኛ ሓበሬታ ዝሕልፎ ዘሎ ፕሮጀክቱ ከወልዲያ መቀሌ ኮሪደር ፕሮጀክት ጋር የሚገናኝ መሆኑን በሚመለከት ለተነሱ ጥያቄዎች ምላሽ የሰጡት የኮርፖሬሽኑ ዋና ስራ አስፈጻሚ ኢንጂነር ህሊና በላቸው ፕሮጀክቱ ከአዋሽ ኮምቦልቻ ሐራ ገበያ ፕሮጀክት ጋር በተያያዘ ከሚደረግ የግልግል ዳኝነት ጉዳይ የተለየ መሆኑን ያስታወቁ ሲሆን የአዋሽ ኮምቦልቻ ሐራ ገበያ ፕሮጀክትና የወልዲያ መቀሌ ፕሮጀክት የተለያዩ ፕሮጀክቶች በመሆናቸው ከቀድሞ ፕሮጀክት ጋር በተያያዘ የግል ዳኝነት እስካሁን አልተጠናቀቀም ሲሉ አብዛኞቹ ጉዳዮች በለንደን የግልግል ዳኝነት ፍርድ ቤት የመጀመሪያ ውሳኔዎች ላይ ቢደርሱም የግልግል ዳኝነቱ ግን እስካሁን አለመጠናቀቁን ጠቅሰው የተቋረጡ ስራዎችን ለማስተካከል የማገገሚያ ፕሮጀክቶችና የገንዘብ ማሰባሰብ ጥረቶችም እየተደረጉ መሆናቸውን በማንሳት በኮርፖሬሽኑ እንዲሁም በቱርክ ተቋራጮች መካከል ያለው አለመግባባት በ2015 በቱርክ ኤግዚም ባንክ በተገኘ የፋይናንስ የተጀመረውን የኬኤኤች የባቡር ፕሮጀክት እንደሚያካትት ሲገልጹ በሰሜን ኢትዮጵያ ጦርነት ምክንያት የፕሮጀክቱ ግንባታ ሲቋረጥ ጦርነቱ በኮሪደሩ ላይ በመሳሪያዎች ጣቢያዎችና ባልተጠናቀቁ መሰረተ ልማቶች ላይ ከፍተኛ ጉዳት ማድረሱንም አስታውቀዋል ኢትዮጵያን ለመገንባት ያቀደችው ሀገሪቱን በቀይ ባህር ከሚያገናኙ ወደቦች ጋር የሚያገናኘው የባህር መስመር ግንባታ በተለይም ከሰሞኑ አነጋጋሪ የሆነ ከመጣው የኢትዮጵያ የባህር በር ጥያቄ ጋር በቀጥታ እንደሚገናኝ የተገለጸ ሲሆን በተለይም ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ የባህር በር ጉዳይ የሁሉና ጉዳይ መሆኑን በተደጋጋሚ ከመግለጻቸው ጋር በተያያዘ ኢትዮጵያ በጉዳዩ ላይ ያላትን ጠንካራ ፍላጎት እያሳየች መሆኑ የተነገረ ባለበት ባሁኑ ሰዓት አሰብና ምጽዋ ወደቦችን የሚያካትት የባቡር ፕሮጀክት እቅድ መነደፉ ደግሞ ሌላኛው ጉዳዩ በርግጥም በከፍተኛ ሁኔታ እየታሰበበት እንዳለ አመላካች ነው ተብሏል اوكي خبرات تعذبتي تي اقدم مستقصب سنكت كينات اب حلف بتግራይ ዝነበረ ትሕፅረት ናይ ፕሮጀክት ንባዕሉ ተመገድ ባቡር ዘቋርጽ ቁሉ ምክንያታት ገልጽ ቁሉ ኣብዚ ድሓር ድማ ኢትዮጵያ እቲ ንቀይሕ ባሕሪ ትገብሮ ዘላ ገስጋስ ዘረጋግጽ ምዃኑ እዩ ዝሕብር ዘሎ እቲ ፕሮጀክት ተወጢኑ ኣሎ ማኣስ ኩዳእ ይኽእል ወይ ክሳባቢ እንከም ኢሎም ክቆጽሉ ሓቢርና ምስ ግዜ ክንሪኦ ኢና نابناي إثيو فورم توسخي زينا لومي استزرق حمس نرئي የኢትዮጵያ ወታደራዊ አዛዦች ሐሳብን ገባለን ዛቻ ቀጥሏል ወታደራዊ አመራሩ 60 ኪሎ ሜትር ላይ ተቀምጠን ታንቀን አንኖርም ሲሉ ተናግረዋል
اوكي زنا اثيوبيا حلافي دماتري ولهم كاب عسب 3 كيلومتر رحقنا تحانيقنا ينبرني زلو بحفشاتنا اثيوبياوያን فخراي قصلكم زلو يزحبر زلو ዓለም አቀፉ መጽሔት ጦርነቱ ቢከፈት ምን አይነት ውጤት ይኖረዋል የሚለው ላይ ትንታኔውን አቀርቧል። የ4 ኪሎ አገዛዝ አሰብ እንገባለን ዛቻ አሁንም ተደጋግሞ የሚነገር ሆኗል። በርግጥ በየለቱ በልሳናቱ ስለዚህ ብቻ እንዲወራዞ አጀንዳ ያደረኩት ሲል ነው የሚታወቀው። የአስመራው አገዛዝ አቻዎቻቸውም ለቀጠለው ዛቻ ምላሽ በሚል ስጋታቸውን በከፊልም የራሳቸውን ፉከራ ያቀረቡ ናቸው። ትናንት ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ያቀረቡት ንግግር ደግሞ አሁንም መወያ ሆኖ ቀጥሏል። ወታደራዊ አዛዡ 2 ሚሊዮን ህዝብ 200 ሚሊዮን ህዝብን አፍኖ አይቀጥልም፣ በባሌም በቦሌም እንይዘዋለን የሚል ንግግር እንዳደረጉም ይታወሳል። ባርበር እናገኛለን በቦሌም ሆነ በባሌ ህዝባችን አሁን 130 ሚሊዮን ነው። በሚቀጥሉት 25 ዓመታት 200 ሚሊዮን ይሆናል። እንዴት በ2 ሚሊዮን ማህበረሰብ ጥቅም የ200 ሚሊዮን ህዝብ ጥቅም ይዘጋል? እዚ ታ መጀመሪያ ዝገለጽኮ እዩ ህዝብና 200 ሚሊዮን ክበጽሕ ስለዚ ከመይልና ብ2 ሚሊዮን ህዝቢ ንዕገስ ንእሰርዩ ዝብል ዘሎ ፌር አይደለም። ዓለም አቀፍ ህግ አይደለም፣ ሎጂክም አይደለም። በጣም አሳፋሪ ነው። ፍትሐዊ ኮነን ዘሕፍሪዩ ዝብል ዘሎ ኣብዝኳ ጋግኡ ዘሎ ማለቴሲ ስኻ ብዝሕዝብ ስለዘለካ ኣብ ጥቓኻ ዘላ ከመይ ክንደና ኣብነሲ ስኻ ስድራ ቤት ኣለኻ 7 ደቂ ኣለውኻ ንብሎሞ ስኻ 8 ደቂ ኣለውኻ ናብራ ከፊኢካ ኣሎ ኣብዚ ጎረቤትካ ዘሎ ሰብኣይ ሓንቲ ቆልዓ ኣላቶ ማለት እዩ። ስለዚ ንሕና 8 ቆልዑ ሒዝና ጾምና እናሓደርና እዚ ሓንቲ ቆልዓ ዘላቶ ዓብ ድኳን ሒዝልካ ምስኡ ክትሕድጎ ይትኽእል ንኻ ዚናትካ ኣይናትካኒ ካልእ መገዲ ክትጥቀም ዘለዎ እምበር ነፍሲ ወከፍ ሃገራት ነናተን ሕጊ ኣለዎን ሓንቲ ሃገር ስለዘይብላ ሓንቲ ብዝሕዝቢ ስለዘለዋ ክትምንጥላስ ኣብዚ ዓለም ተራኢ ይፈልጥኒ ንምንታይ ከም ዘለኹ ከምዚ ክስታይ ገይርዎ ከምዚ ሓጢኣት ገይርዎ ነው ከምዚ ፌር አይኮነን ሎጂክ አይኮነን ገሌሉስ ዲለ ፍልስፍና ይዘምጽ ዘሎ ይህ በአገዛዙ ወታደራዊ አዛዦች በኩል በተደጋጋሚ በተለያየ መልክ የሚቀርብ ሆኖ የቀጠለ ነው። የባህር ኃይል አዛዥ ተደርገው የተመደቡት ከንዱ ገዙም ስልጣን ባህር ኃላፊ እዚ ማለት እዩ ካለ ንግረ መንገድና ተደጋጋሚ ከምዝ ዘለው አቃይልኩም አይትራይዎ አፍተሰብ ዝሕድርዎ ዘለው ጽዕነቱን ቀሊል አይኮነን 60 ኪሎ ሜትር ርቀት ላይ ተቀምጠን አንቃችሁን አትኖሩም ሲሉ ዝተዋል። ለዚህም ተዘጋጅተናል በማለትም አክለዋል። ጉዳይና የባህር ኃይል የማይነጣጠሉ የአንድ ሳንቲም ሁለት ገጽታዎች ሲሆኑ ለኛ ለኢትዮጵያውያን የባህር 130 ሚሊዮን በላይ ህዝብ ከ60 ኪሎ ሜትር ያነሰ የውሃ በር ላይ ቆሞ ታፍነሙት ቢሉት አይጎ ውጤት ስለማይኖር ያ 60 ኪሎ ሜትር ርሕቅና ከባህሪ ከማይሲ ተዓፊንኩም ንበርብልና ተገጋይ ዘሎ ከአሰብ ያለን ርቀት እየገለጹ ኪሎ ሜትርም እየጠቀሱ ከ4 ኪሎ ወደ አሰብም እየጠቆሙ መዛት ጠቅላይ ሚኒስትሩ ያደረጉት ነው። ከዚህ በፊት ይህንኑ ተመሳሳይ ንግግር በፓርላማ ሲያቀርቡትም ተሰምተው ነበር። 30 እና 40 50 60 ኪሎ ሜትር ያለችን ቀይ ባህር ለመንካት አናልምም ማለት ምቻል አይመስልም። የቀይ ባህር ጉዳይ ለኢትዮጵያ እና ዳይ ነው። 130 ሚሊዮን ህዝብ ጫፉ ተሰምሮ ተዘግቶ እስር መጥልም ኢትዮጵያ ለቀይ ባህር የመፍላጎት አብይ حجت زارو يوزح لا بنالفو زاري ነገ ጦር ባባቱ ተንፈሻ ህዝብን ሰቅዞ የማያዳንስ ትክክለኛ ፍላጎቱ ነው የሚለው ግን አከራካሪ ነጥብ ነው። ሻቢያና ብልጽግና ከሚያደርጉት የቃላት ጦርነት ባሻገር በድንበር በተለይም በአፋር ድንበር ድጋፍ የሚያደርጉላቸው ኃይሎችም ጦራችንን አሰለጥን አስመረቅን ሲሉ ከሰሞኑ ተስተውሏል። ሬድዋን ሁሴን የመሩት የሲቪልና ወታደራዊ አመራሮች የተካተቱበት የብልጽግና ልዑክም ከሰሞኑ በአሰብ ቀጠና ቡሬ ግንባር እንደሰነበተ ይታወቃል። በእርግጥ የተፈራው ደርሶ ጦርነት ቢቀሰቀስ ምን አንድምታ ይኖረዋል የሚለው ግን በርካታ ትንታኔዎች እየተሰጠበት ያለ ነው። የአሜሪካ የፖሊሲ ጉዳዮች የሚተነተኑበት ፎሬን ፖሊሲም ከሰሞኑ ከዚህ ጋር በተያያዘ ሀተታውና ኦኬ خبرات تعذبتي قال اقلبوناي قال استفراليو هاجرات ሲሒቡ ኣብ ዘሎ ምክንያት ማለት እዩ እዚ ትሪጎ ዘለኹም ዘ ሪስክ ኦፍ ኤኒ ኢትዮጵያን ኤርትራን ወር ኢዝ ጎይንግ ቲ ዝመጽእ ሪስኪ ኤርትራን ኢትዮጵያን ሕጂ ኩናት መዝገብራሲ እንታይ ዓይነት ሓደጋ እዩ ክመጽእ እንታይ ዓይነት ሪስኪ ክመጽእ ኣብ ትሕቲ ዝብል ዝተዳለወ ብቋንቋ እንግሊሽ በመሓርኛ ኣቅሪቦ ዘሎ ዝጋዜጠኛ
አቅርቦ ነበርም። የኢትዮ ኤርትራ ጦርነት የመቀስቀስ ስጋት እያየለ ነው በሚልም ገልጾታል። የሁለቱ ሀገራት መሪዎች መካከል ለማቀራረብ የሚያዳግት ልዩነት ስለመፈጠሩም አንስቷል። የዚህ ጦርነት ሌላኛው ግብዓት ሊሆን የሚችለው ጉዳይ ደግሞ የፌደራል መንግስቱ ከትግራይ ጋር ያለበት ሁኔታ ስለመሆኑም ያብራራል። ካል አብዚ ክልቲኦም መራሕቲ ኤርትራን ኢትዮጵያን ክሳማዕሉ አብዚ ኩል ደረጃ በጽሖም ምህላው ማለት እዩ ካል እነዚ ጉዳይ እዚ ክቅስቅሶ ዝኽእል ኩናት ከምጽኦ ዝኽእሉን እቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብ መንጎ ትግራይን ዘሎ ኣብዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ዘይምስማዕ ነገራት ናይ ህወሓት ገለታቱን ክህሉ ኣብዚ ኩናት ንምጅማር እዩ ዘሎ ጦርነት ቢቀሰቀስ ውጤቱ ምን ይሆናል የሚለው ለመገመት ግን አዳጋች ያደርገዋል ሲልም ያነሳል። የሁለቱም ሀገራት ባለስልጣናት አተሞክሩን እናሸንፋቸዋለን እያሉ በአደባባይ ሲናገሩ ቢሰሙም ያልተጠበቀ ሁነት ሊፈጠር እንደሚችል ግን ያጡታል ተብሎ እንደማይገመትም ጠቅሷል። ባለም አቀፉ ማህበረሰብ ዘንድም ቢሆን ምን አይነት ድጋፍ የሚሆኑ ግዘት እንደሚያስተናግዱ እርግጠኝነት የላቸውም የሚለውንም አስቀምጧል። የአስመራም ይሁን የአዲስ አበባ አገዛዞች በትራምፕ አስተዳደር ላይ እንብዛም ከቁም ነገር የሚቆጠሩ እንዳይደሉ የሚጠቁመው መጽሔቱ ጦርነቱ ከተቀሰቀሰም ከሱዳኑ ጦርነት ጋር በቀጠናው ተረ ሌላ ችግር ተደርጎ ዝቅ ተደርጎ ሊታይ እንደሚችል ማመላክቷል። ካለ አብዚ ጋዜጠኛ ገሊጾ ዘሎ እዚ ኩናት ክልቲአን ኤርትራን ኢትዮጵያን ክጅምሮ ዝኽላሲ ከምዚ ዓብ ነገር ገለ ኣይኮነን በዓል አሜሪካስ ከምዚ ንኣብነት ናይ ዩክሬን ናይ ሩስያ ገለ ምሽ በዓል አሜሪካ ሙሉ ግዜ ሂበን ሰርሕ ኣለዋ ናይ በዓል እስራኤል ገለ ብዙሕ ግዜ ይዛረባሉ እዚ ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራ ግን ከምዚ ናይ በዓል ሱዳን ሸለል ክበሃል ይኽእል እዩ ዓይነት እዩ ዝብል ዘሎ በየትኛውም ይህ ጦርነት እንዳይቀሰቀስ በሚሰራ ፎርሙላም ይሁን የአፍሪካ ቀንድ ግን ሌላ የኢትዮ ኤርትራ ጦርነትን መሸከም አይችልም ሲልም ይከራከራል። ከሶማሊያ ሁኔታም ከሱዳን ቀውስ ላይ ከተጨመረም የቀጠናው ዜጎች ለማገገም ትውልዶችን የሚጠብቁበት ሁነት መፈጠሩ አይቀርም የሚለውን ምን ያነሳው ካለ በደረጃ አፍሪካ ግን አቃይል ካኸረ ዘይክል ነገር ሙኻኒ በሐፈሻ ወላህላትና ንግምቱና ማለትሲ አሜሪካ ግምት አይተቦን ያልካዚ ኮነ በዓል አፍሪካ ዝካይ ዘሎ በዓል ሱዳን ዝገብሮ ዘሎዋ ናይዚ ኩናት ተደሚሩኻ እንታይ ሳዕቤን ከምጽስ አቃይልካ ዝረአይ ኮነን እናም ሳይዘገይ ዓለም አቀፉ ማህበረሰብ ይህንን ውጥረት ማርገብ አለበት በማለትም ደምድሟል። ስለዚህ መደምደምታ ናይቲ ጽሑፍ ዝወፀ መግለጺ ዓለም ለኻዊ ይኹን ካልእ ማሕበረሰብ እዚ ጉዳይ ኣብ ኩናት ከይበጽሕ ኣካል ከይበጽሕ ጠጠው ከብልዎ ዝከኣሎም ንኽገብሩ እዩ ዝጽውዕ ዘሎ ክቡራት ተዓዘብቲ እቲ ዜና ዝነበረ እዚ ይመስል ኣብቲ ትርጉም ገሊኡ ሕፅር ዘበልኮ መብዛሕትኡ ሰብ ኣምሓርኛ ስለዝሰሚዕ ብሓፈሻ ግን እዚ ከም ዝበሃል ናባኹም ኣቕሪበ ዘለኹ ካልእ እዚ ሃፋ ዝበሃል ገጣማይ ገለ ካብ ዝተዛረቦ ወድ መምህር መልስ መሊሱሎ ምሉእ ትሕዝቶ ኣብና ወድ መምህር ረእይዎኹም ገለ ካብቲ ዝሃቦ ኣገደስቲ ነጥብታት ዝበልኮን ክጋብዘኩም ተቀበልና ይሕድሩሎ እዚ ሕድሪ ዝኻ ዕዳ እዩ ንዓና ነዚ ዕዳ ዝኻ ዕድሜና ሙሉእ ዝሓትት ንሕር ኮይኑ ኣማራፂ የብልና ዕድሜና ጥራይና ክንሕተት ምክንያቱ ዕድሜኦም ከፊሎም እዮም ሕድሮም ክሽፉኑ ዝጎዩ ዘለዉ ዕድኦም ክሽፉኑ ዝጎዩ ዘለዉ ዕድሜኦም ከፊሎም ዕድላቶም ከፊሎም ንእስነቶም ኩሉ ነገር ምክንያቱ ካብኦም ዝበልፅ ፃባ ሓመድ ዝተደበየ ከም ዘሎ ስለዝኣመኑ ሕጂ ዝትብሎ ዘለኻ ኣብ ርእስኻ ጥራይ ዘሎ ሓቂ ንሕና ግን ዕድል ኣብ ዝረኸበሉ ብረቱ ጠንጢኑ ካብቲ ሃገር ዝወፅእ መንእሰይ ኢና ንርኢ ዘለና እዚ ኸኣ ብጣዕሚ ፅቡቕ ነገር እዩ ምክንያቱ ንሓደ ሰብ ውሉድ ከይበለ ናይ ስዋዕት ዕዳ ኣለካ ኢልካ መፃኢ ክትምንጥሎ ፍትሓዊ ይኮነ ሕጂ ምናልባት ሚልዮን ግዜ ናይ ስዋዕት ዕዳ ኣለና ናይ ስዋዕት ሕድሪ ኣለና ክደጋግም ትኽእል ኢኻ ግን ሓደ ሓቂ ዶ ክነግረካ የብልና ኣነ ዕዳ ዝበሃል የብለይ እዚ ናተይ ወለዶ እውን ናይ ዝኾነ ሰብ ዕዳ የብሉን ምክንያቱ ሓደ ሰብ ብምርጭኡ ናብ ገድሊ ኸይዱ እንተሞይቱ እቲ ሞት ይኮነን ክብረት ዘለዎ እቲ ዝሞተሉ ዕላማ እዩ ስውእ ምዃኑን ዘይምዃኑን ዘረዳእና በዚ ሃፋ ትዛረቡ ዘለኻ ኸኣ ዕላማ ናይቶም ናብ ገድሊ ኸይዶም ዝሞቱ ተጋደልቲ ንሕና እውን ከምኣቶም ከርተት ክንብል እዩ ነይሩ ወይ እውን ከምኣቶም ክንመውት እዩ ነይሩ ሕጂ ዕላምኦም ናይ ብሓቂ ከምኡ እንተነይሩ መስዋዕቲ መጉደፎ ከንቱ ሞት ከም ዝሞት ኢና ንርዳእ እኳ ደኣ ንዓና ክብድሉ ንዓና ግዳይ ሞትን ባርነትን ክገብሩና ከም ዝሞት ኢና ንርዳእ ምክንያቱ 60,000 ሰባት ስለ ዝሞቱ ሚልዮና ዜጋታት ክሳቀዩ ክእሰሩ ኣብ ግዱድ ባርነት ክነብሩ ክስደዱን ክሞቱን ጉቡእ ኣይኮነን ስለዚ ንሕና ናይ ዝኾነ ሰብ ዕዳ የብልና ንዝኾነ ብስራዊ ዘለዎ ኤርትራዊ መንእሰይ እንታይ ክብሎ ደሊ መስለኩም ኣዲኻ ናብ ቦኻን ይደሊኻ እሞ ሕድሪ ስዋኣት ወላ ዕዳ ስዋኣት ኢልካ ሂወትካ ኣብ ዘይምልከተካ ኮይናት ከይተጥፋእ ምክንያቱ ስዋኣት ንስኻ ብሂወት ክትነብር እዮም ተሰዊዖም ሕድሮም ከዓ ንሕና መንእሰያት ኣብ ዓድና ክንመሃር ክንሰርሕ ብናፅነት ክንነብር እዩ ነይሩ ስርዓት ህግደፍ ግን ሕድሮም ጠሊሙ ጥራይ ዘይኮነ ኣብ ስልጣን መታን ክቕፅል ብስሞም ሓድሽ ናይ መርገም ሕድሪ ወይ ከዓ ዕዳ እዩ ዝፍብርኽ ዘሎ ስለዚ ንበዓል ሃፋን ደሮናንሲ ክንሰምዖም የብልና ሃገር ዕላማን يعب خابسب إذا خا عرقان زوج ፕሮፓጋንዳ
بروباغندا سي زبز حق زي عبيتن زين صوراتن قالات غيركا يزكايد اذا حافظ بال كادركا صبق اسري يحيزلو نابنت هاجرن علامان كاب سبي عبخ بالكلوسي انت يخبلني حجبنا هافا مردانا تخيدنا هاجر مالت مريت مالت مريتن علامان هليكا سبت زي بالكاغن ترجم يبلكان مريتن علامان حيزكا سبت تقف عند ساد انت لقى فايدا زبالي بالكان دحال كازا مقدسي بعلى اكون بسقط لتفتي ما زلا سب انت لقى مجمرتا انت بمثل املاخ سفطره سب يزلكا اذا خبر فطر زنت لقى حساب عليك علامه عليك متكل عليك امرهم فطران عليك غلبت عليك سب انت لقى قطب عليك مريت عليك حق لك بايتون وقعن عليك هابتن سلطانن عليك هاجر عليك مغرياتو اذا شو مونت بليون حزب صيرا زل عالم سب انت زي بالله ترجم زبال يبلا سلازي هافا بنفس غير مدناغر وين كامبر كما بيلو هاجرن علامان كابسب زعل هاجر علامان يعب خابسب عايز ملكتكم ازي كبرات تعذبتي قال انا دقفت سكنخيد باسالو ازن بتحت زلو حوي اتنالو مع عملك اوليو اما اخرن اتي حوزو اتزلو بمبالنا اول نقفالو كما يقرب حويته له كما يقرب نتمنى تسفح يقولون بعدوتني يتوجل انت يسرع له ايوه لو تحجي دوكومنت مسايت زارك كيف نقرك خلي الحزل كان قال صوران اسخص بعد بلينا قرك سابك ترعلي هاي الو وسقر بهلانا وسقر قالي بورب بهلانا عاد سودو دلين نعي قول لا تدلين قال لي جانك ابال وسحل بعد بلينا سابك ترعلي وشت ما قلنا ما فيك تسكت كمان ويلو ما أدري ويستفاد هذا السكوت وشت ما يقولنا سبسب عبدنا هذا بقوله إيه قدر يدك ما يسألوا إيه أدري أنا قال كستو ولا عدو كستو ولا كنجت كستو ولا وراجعه أبزك أتيسر ما أنا مالك إذا هزبي فحمت ليتونه سبتي ريوه أنا ولا عدو كستو الصخر ولا وراجعه كستو أنا ولا حبو كستو أنا ولا كباب كستو Oh my goodness Oh my goodness أذكر واحد كتسولو أنا بقول ما لوك ده كتسولو لوكم قويتا أنا وسكون كله يا حد تحت هجرة ونتي صح لوك أتي يا تحت الله نجوتوني لحريو ريكورد معي صدق يعني نجوتوني تكون كاس مستوى نيتان بعلو دوستو قرنا أبتاع ريكورد مساعدة كنا هلم كنا برينا تقول زي تحت الله هو العدل اللغة ونحن خمسة قرينا هذا لما عدي نفكر تخو لازم تسمع نتاجر نايز نفات عدو غير ناس نتاجر بس جزء وسط نفخر بقى دوي لحد سنة ده اللي بقى زي الناس عاملة خايف صدق جاتنا خلاص ناي كورابشن سلا زغنا ناي قبص سلا زغنا كل تميت نتم الله وطاطو أو يعرفونها أجل ما هون من حق اللي بينا حق ياخذ بلوري بينا عن كذا أو زي هذا كم زرع عرض ورانا زياسي زي هذا ده حندل كدع مالتك انت مالتي كدع على خمسة حجي تصمدو حجي عليك قبلاني مع بالحاوي ما تصمد هندسي مني انا ايش هذا حق خلى خبوناي جزاس خلى ما نعرف ما عدلش جزا لك هذه انت قلت يمكن ده جزاس خلى مالتي قلت يمكن مع بالعركه أنا ود ماما بيت تخيل الله غادي مع بالعركة حوادين ديو ود ماما تبهال بروفايل ود أفورك يرو وأنا تكون كذا أتود ماما تلقاس مع بالحوي أنا أتخلوه لك ني أركا أتخلوه نفسي جنب يلني لك جي مسوت أخوه أنا جي ما أعرف حنت حطه تقرمني لا مالتي شيء أنت هاي أنا عدنا خن أتوقنا نفرح زيادة حطه لكن لا ترى ما عرفت هاي ما عرفتني أنت هون قاري بروفايل نايس أجر كاره لك بروفايل نيحاو بخلا يتقبل ولا موبايل إيش لا تنيجي ريزاتو كورين خلوا قلم لكن سمع أمره يخوف مثلا قال زيك الفوز زيك الرخيم النار لك الله تاون قاعد فرح على الحرير تاون كا يعني لا هو مزات سون فرح قبا
سمع قلا خيلو تا ما بلا عارفه لا فكرتم معلني نو مرحبا anyway انتي المسيلك كأتخل له سي تمريع عندي لك تمريع جنن نبيل أي تحت إنه دحريوس أبي زك أبز تيوتو كميلو بايدو يا سمع مهوريو أبز مسوي حوست مسجن أملاخ ريو سيدنا يود أفرق غير ملئ تمسجن أملاخ عند عليا لزبن عند عليا كبرات تعذبتي اسكي متقبل على مترشتا ابي عندي وديقون زلونا مترشا ابز وديقون عند عليا لزبن عند عليا الله دي خزوني انا نبيل نصغر رسا دكسني زبل شخانسا كان بصح تمني خورسا كايچاوي لكم مسقال حمسا فغرت الله يبلون ابسا انا دي خلوت ولا نسا كحنكت انا قل اخمنسا اسرا غدلو خدكون 30 شادا سلازي زواو جنبار كسع زخونه حدا معلتي كله ما بأجر بانديرا خفقدو مخانم رقصنيا زي معلت زي أذكره أنا جن إفريم بتخكل زواو جنبار محر مخانم ما نمسب فولتو نقول شو نستجاجي محر نمنجسي إرترا زكاف إسب السيوخ فوق كم تتبلند لها محاري الكانمو حنت معلت دنينهم كنوب عمل كان زي أتسمعت النعي نزيوم محرت تجيروه زواو جنبار مو نزيوم مغرد يبقى حاله جبن ينبفتم دلو سلازي نزيوم محرت ولا أنا يقبلون منقستي نزيوم تمحر الله خاتجاج الله قبل مبرع أنا دويله نزيوم 3-4 سبات بلك الله سوا عركي حزبك محر يكون كوني لك نزيوم 3 عفل الحياة حرق لخطو لهم أنا عشان ممكن تقصهم الكانيرا نزيوم 3-4 سبات نوفو يوم أبكنا زي بيتشاود ولا نزيوم محرت نزيوم እሺ خبرات تعذبتي اتليست እዚ ቪዲዮ ሴቭ ንብሉልና اتليست ይቀመጣሉ ጽባን ጎ ሃፍትናቶም ቅድምስ ወስለ ዝኽሉ ኣብዚ ይቀመጥ መኒ ምሕረት ከብ መኒ ምሕረት ዘሂብ መኒ ምሕረት ከሓተት ግዜኹም ሉ ሰዩ حصاتكم اسمرا ታይዲ اسمرا ድብሉ ገለ ድፍክሩ እዚ አንዳታ اسمرا ዘደለና ነው ነዚያም ኮይም حصاتكم ዝደለይዋ እዚኦም ሲ እቅረግቡልና መበጃኹም ያማዓቲታ ኣውል ሲዕድ ዝናፈቀሉ ግዜ ከመጽዩ أول شيء عندنا فقول لك يا خمس يتون سوات. حصر جن مسؤوم الله شو مهما كان جات عيسى يفلتنا. حتى عبابي وقت تبغى جيرنا سلون فولتو إذا بيتشادوا له ودي حمل له خبلا حنسا بحركة نقارصه مالته يعني. زون تزاي ما تخن نجري تبغى جيرنا سلون فولتو ولا جزء زي الله تبغى جيرنا سلون فولتو. زيادة يستخد فولتو. إذا سي إذا حسر حصور عندي. حجن حصور ندحرا كندز تقدس قالوسي ما عرف ندي كبرت يخركب سلازي بيچا مالس بزعما بيچا اختزارب نحرد اخوين كاسي بقى ويبوي زحمام ويبوي الكاين تتحلف حشكا بيچا كو ويبو مالتي نزغ زاربي انك اطلع ليو انك ابري قاديبو حمام ويبوي الكاين تتحلف حشكا اذا سي سبزسي مسخاز الدرجه يكون قرب قنات هابن دبامو قرب أنا خمزي بحالي خمزي جناني رود حر دخده قال خويني دعلل مقروب زيادة يتفلت يا خاطر غير كافرم ما تشم بزعبة بيتشخ نزارب تداخوينا بزعبة خليه هوتو نعم الكوتو دقبر أكبر أتعبي أنتايو حرد على الكاجد دك جزاوت تقولصو ويكري وخلو دك جرت كلهم يمسحكم قال له عرفتنا بيتش مالت أمانجو زحتا والد عبي حدا وديو أمونغو بزحات أوال زعابي حدود انتاي مصقم الله أوال حواتك تخيدون تسغا ود بينك تكون كانت أبي تشجر دا يتسقم بيچ عمالت عبدك زخونه يخون عرك زي نبرو مسودات قريبو زي فلط غالغالو عينتي بيچ عمالت بقى خمزي ناي لبسين ناي صفري ناي لوشين كبرات عذبتي بيچ بعل حداريو ابو صبات قلعيو اتليست نقع بعل حدار كوني قلمبر كالون كل قولو مخال نيرم حدار زي قبر نير تزخون تاخولو خول مچم ردو نغري اغاولهم ناو غصم يزخيل كال مدمدم امتحانتناتي كل غزي مرغصنا الله سبت مالي انتاي نيرو وي كمي نيرو قال ايكون لهم ززاربنا زلهم
سب حجي انتا يدللو سب فتح دللو بيجا اب هاجرنا فتح يلن اب هاجرنا سلام يلن اب هاجرنا قوام يلن يبلالو بز ملسلو بز تقاطعو بزناتكم ريتو هابوت مالتان يرغلغلغدف لو مسي انتا حتى لو سب فتح دللو فتح متو سلام دللو نتهاجر سلام هابو نتهاجر ايكونن كم زيرو كم نيرو غلغن يلكم تصرفو امبر كالا ايكونن كبرات تعذبتي مو ايسالنا بروح معلق انا والقيس لو تقولوا يتكاتلني بالبي زمسكنكم يغني الله فرع في التأتى برع خاطر قلت هادين كم وي خاخي ساعات يابك مع تبر خسادنا ايتال خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلي وفيكم اتو برعهم تقول هادينكم ويخم كيدو كندينا يجي عد ما يهاوكم أليان تولد الثمانية ديرة قلوتكم ساعتكم يقني ماني ناجو قلوتنا قلوتكم منيبوه